Röşənə xanım, bugünkü məhkəmə prosesi haqqında nə deyə bilərsiniz? دومین جریان سیاسی اونگوری چما سمایشت وقت آذربایجان هم کشور ضعیفیه، وابسته هم به اسرائیل و هم به ترکیه. و رگیونی زیدیتون زیادتی رغمن اکثر آویا شرکتون به تلاویوی اشته پیرامون نشون اوگتا. اما چه اسرائیلی که به بوکو و چمی اکس استقامت داده به ریلسون ایجان دوام کرده. بروسل ده اروپا شورا دعوتی تلاشمغان مختار ریسپوبلیکا پریزیدنت بوریس تولوشنسکی ایان صدر وزیر علی آقایف کنفرانس ده اشتراک کرده شد. با این کنفرانس ده تلاشمغان مختار ریسپوبلیکا پریزیدنت بوریس تولوشنسکی نطق کرده شد و به ایو اشتراکیون چه تلاشون آذربایجان ریسپوبلیکا ده و اتنیک پروبلمون ایان تاریخشناس عالم و چه تلاشون ملی آکادمیا خبرون ژورنالیست سر رداکتور اقبال ابیلوغو حبسده بیحقده ایزوهون دوشه. سلام خوست تماشا کن خشن رو جون بگو آن هفته در خبر تحلیلی بخشده چمکوی همراه دشمه ببه دعوت کردم تماشا بکنم. با عرض سلام و ارادت خدمت همه برادران و خواهران تالشیم در سراسر دنیا. واقعیت ما که ترکیه هم خب یک کشوریه که ادعای پانترکیزم به اصطلاح دوستداری ترک ها رو عمده کرده و از این طرف هم آقای اردوغان مثل آرزوی زنده کردن امپراتوری عثمانی رو یا عثمانیزم جدید رو داره پرورش میده. خب از یه طرف اسرائیل نقشه خودشو داره، ترکا هم که همینطور. این وسط آذربایجان معلوم نیه چرا با ایران دشمنی کرده و امون جمع به علیه ایران. واقعیت ما که آذربایجان خب اولا یه مشکل داره با ارمنستان که یه مقدار برای اینکه ارمنستانی شکست بده و زیر تسلطش بواره به اسرائیل و ترکیهش کلی امتیاز دو. از طرف دیگه آذربایجان عملا چند تیکه، یکیش خدا آذربایجانیه که الان هسته، بعد اونور نخجوانم، بعد وسطی که هم که قسمت قره‌باغ و من بینه. آذربایجان همیشه خود که این سه تا تیکه جمع کرده و یکی بکره و آذربایجانی و هم وصل کرده. برای هم منظورم خب با ارمنستان دعوا داره. سر مرز ایران و ارمنستان هم با ایران دچار درد سره، چون اگر آذربایجان بخواد یک تیکه ببو باید مرزی که که ایران با ارمنستان داره به یک شکلی در اشغال یا ترکیه یا به اصطلاح آذربایجان قرار بگیره. یعنی از تیکه زنگزور و اینا نمیدونم از تنگه همون مرز ایران با ارمنستان رو نقشه است که به هر حال یک جایی در یه وقتی آذربایجان به اصطلاح در تسلط اشتن در بواره و مرز ایران هم با ارمنستان قطع بود و بعدش هم یواش یواش ارمنستانی به اصطلاح دچار دردسرهای دیگری از نظر مرزی بکردن. خب یه عده‌ای ممکنه فکر بکردن که آذربایجان به دلیل وجود تالش ایرانی در منطقه اشتن نگرانی داره و این مقدارم یعنی در واقع اشتن گرفتاری با ایرانی در رابطه جنو. ولی واقعیت من
که ام نیه، برای اینکه متاسفانه اگرچه تالش واقعا هیچ ربطی با آذربایجان نداره و اصلا به اصطلاح سرزمین همیشه تا ایران بنابراین ایران باعث تنش با آذربایجان نیه. واقعا صادقانه از آذربایجان گرفتاری اون تنش بین آذربایجان و ایران و از فکر کردم بخش عظیمیشم از اسرائیل و ترکیه یعنی اسرائیل و ترکیه به دلایل به اصطلاح اهداف خاص و دشمنی خاصشون با ایران سعی کردشون آذربایجانی تحریک بکردن و به خوبی هم تحریک کردشون. آذربایجان هم کشور ضعیفیه، وابسته هم به اسرائیل و هم به ترکیه و بنابراین در واقع عملا آذربایجان نوکری هم ده کشوری کرده. از نظر نظامی خب آذربایجان تقریبا 70% الان وابسته به اسرائیل، یعنی اسرائیل بزرگترین تهیه کننده یا صادر کننده سلاح با آذربایجانه. اصلا بدون از سلایم آذربایجان نشوی ارمنستانی شکست بده و نه فقط که در همزمان آذربایجان نه فقط اسلحه خره که امکانات لاجستیکی زیادی در اختیار اسرائیل نواشه. مدت ها پیش صحبت از این که یکی از پایگاه های نظامی آذربایجان در اختیار اسرائیل قرار گرفته که از او بشو حمله بکره به تأسیسات هسته‌ای ایران که نزدیکه از خود اسرائیل نشو بکره، ولی اینجا یادره از خاک آذربایجان آسونتر شام کاری بکره. البته اسرائیل هر روز جرأت همچه کارش کردنیه، ولی واقعیت امه که آذربایجان تا اونجا پیشه که حتی سرزمینی در اختیار اسرائیل بده. خب ترکیه هم که عملا پدر بزرگ مثل آذربایجانه و اگر به اصطلاح حمایت های وسیع ترکیه مبیسته، بازم آذربایجان در رابطه با ارمنستان کار زیادی نشه کرده و از اون طرف هم آذربایجان جرأت این همه مقابله به اصطلاح سیاسی و غیره با ایرانی نداشته، نخواست، نمیشود داشته باشه، نمیشد که تا اینقدر به اصطلاح در مقابل ایران قلدری بکنه و از این حرفا. و بنابراین ترکا هم خب یک جرأت و به اصطلاح دلی به آذربایجان داشتن که هرچی بیشتر ایرانی به قول چمشون انگولک بکرن و اذیت بکرن. الان اگر اشتباه نکردم چیزی در حدود 60% مصرف نفت و حدود 40% در همون حدود مصرف گاز اسرائیل توسط آذربایجان تأمین بود. در مورد گاز از مطمئن نیستم، ولی نفتی ظلم که این درسته، هم رقم خیلی بالاییه، یعنی خیلی وابسته به اون جریان. و بالاخره عرض کردم حضورتون که خب وابستگی های اقتصادی، نظامی، سیاسی، عرض کنم که فرهنگی و غیره وضعیتی ایجاد کردش که از من خیلی نگران کرده در رابطه با آینده ایران و باکو. ولی خب ایران همیشه اونجوری نمونم، یک جایی هم ایران ده یه وقت، یعنی که یه نادرشاهی پیدا بود و
جریانی عوض کرده. از اعتقاد دارم در آینده نزدیک برخورد آذربایجان با ایران و در کنارش هم با ترکیه اجتناب ناپذیره. حتما با آذربایجان اجتناب ناپذیره. حالا آیا اسرائیل جرأت بکره در این رابطه دخالت بکره یا ترکیه واقعا با پشت سر آذربایجان قرار بگیره؟ است فکر نکردم با هم سادگی ببو. تصادفاً متاسفانه آذربایجان به اون جریان توجه نداره و هرچی بیشتر که رو اشتن به اسرائیل نزدیکا کرده، اسرائیل که رو هرچی بیشتر به طرف ایران در قفقاز یا سر همون در آذربایجان که رو و اردوغان هم یعنی در واقع ترکیه هم به این جریان به دراز مدت این جریان توجه نداره. تالیش اینترنشنال تیوی hurmatine vindakasun دشمه به ایجوبه کو و شمون دعوت کردم به برنامه دومی هم تماشا بکنم. درود بر شما عزیز ملت، قربان دوستان. اما bu Azerbaycan faşist hükümeti göre ters badamon. İkbal Abilov çağın bebakamon. Bütün dünyada ısabısat ön prosesin şedan. Çama Türk'e bolyonan hatta bama komak kardan başma babutum. Çı muhtelif insan hakkın müdafiye teşkilatın ki hıstin, avanan hıstin çavun dalada, avanan dama ivrada, زندان کی ان اقبال عبیلوی گته گل گندرما گل ساخته گل cinayet işi koki avşın boyu kardeşine. İkbal Abilov hiç vakit به وطنی başta خیانت çıkardan. Az umri başına gelen seyir okam ki İkbal Abilov 6-7 yaşında که بلاروسیا شه باشتون اونورسیتش سکارده باشتون ای حتی با آذربایجان حکومتش مراجعتش کرده که منی چه آذربایجان vatandaşiyeti de بکنم چه آذربایجانی حقا تصوریم نیمه çünkü اد devleti ve İkbal Abilov hiç iştani o cümleden ve cami toluşi balonmuş hiç iştani ve toluşi hiç iştani ön devleti ancak dartsardaş vardı bu toluşi milleti. Ancak açı balonmuş kıştı, karış karda kıştaşı. Ancak açı balonmuş vardı ve Japanuşuna ki ayı daha bir toluş karı bu bir. Çünkü okuna muharibe de 3000 insan şehit be, çabına da 1000 nefer, 33% toluş be. Okuvuttan toluşi say kame, 43,000'dan 3000 جوان اغلان اگر شهید بدن بود اون دولت بارد اونی شهید کرده بود اون چه ملتی جنوسیده باش من بودم که تولش آوریگن گل خالقه تولش bölünmüş گل خالقه و آذربایجان که با بینالخاک حقوقی قولش کشه با بینالخاک حقوق با تولش خالقه imkan da ki با asker نشی تولش خالقی imkan da ki دقیقا umrit şimali تولشی جانبی تولشی arada بیا سرحد نبوی اون آزاد شما بکن چون به ایورا به ایجو تشکیلاتانشون بوی مدنی تشکیلاتانشون بوی حتی سیاسی تشکیلات به بناخا حقوق و تولشی imkan da ama Azerbaycan hükümeti ne inki başta pegata öhteligion başta kolkaşa sanadon hürmet karda hatta başta kanunsiya kabul karda kanunsiya maddon 44 madde 45 madde 46 madde pozmuş şoku karda poz karda amal kardani ve toluşu karşı ve yola zorakılığın karda genosit karda İkbal Abilov umru çift Azerbaycan'ı faşist hükümeti tabana açı hapishane de. Ama
dönüyor milletin, dönüyor devletin. Azerbaycan'daki asa iklim COP 29 vətdən beynəlxalq konferans ki davranışın pide bütün cəmi toluşun و به وحدت بود و ایجو به beynəlxalq tədbiri boykot بکرد. Açığı müraciət kardam və bacama Cənubda yaşamış və Cənubi Toluşada, İran'da yaşamış və Toluşun. Bolyon, umru şema alime zua, alime bolyon, kıştan, qır kardan, genosid kardan, şema sapoy beştanan, şema işte sado bekanan, şema bütün dünyada jet oluşun açığı müraciət kardam. Sapoy beştanan ve ivre banan, Rusya'da jet oluşun ve ivre banan. Piketi kardı vaxt dövre, miting kardı dövre, iqbali haqqı müdafiə kardı dövre. Çi iqbali haqq çi toluşi haqqon inun buru. İqbali müdafiə ne kardı qaz, toluşi müdafiə kardı azını. Ama bapi ivre da مسئله حل بکنم در اروپا شورası در BMT در ترقی پرود bütün بشریتی اما باپه دوان کو بکنم işte sadı babam boroslamon iqbali babu ma haşlamon ki çi Azərbaycanı həbsxanada bımandi açığı müraciət kardam ba beynəlxalq dövlətin və həmə dövlətin İqbali çi Azərbaycan hökuməti ki bapyanan, açı ekstradisiya məsələ hal bakanan, Avrupa'da jet oluşun, dünyada jet oluşun, koncu cidaşon başta dövlətin müraciət bakanan. İqbal bapi çi Azərbaycan dövləti də beşi. Çi İqbali bu haqqada bu Azərbaycan dövləti rəsmi ərzaş ist ki, az çi Azərbaycan devleti vatandaş bekuyu imtina kardam. Ama resmi açı erzaş bu yaşı. Ama Azerbaycan hükümeti imtinaş kardan. Başı erzat yakardı. İyi tarafa da imtina kardı açı. Erzat yakardan içi Azerbaycan vatandaşı imtina kardı hakada. Çə tarafadan ki bu tıbamı başı Azerbaycan devleti xəyanət kardı. Koncuş xəyanət kardı. İqbal məyər Azerbaycan'da jide beki خیانت هم بکه کن دولت سیری شواته اقبالی و جو خالقی اون همه بهتانی شرین سخته جنایت کن شما o کردنه و تشن که اقبال ابیلوف چه ملتون آرادا گد دشمنچتی افایش کرده اقبال ابیلوفی 2022 sonra da Ankara, Türkiye Ankara, paytaxt Ankara şəhəriyə də Atatürk Kültür Mərkəzi açı kitabı çap karda. Kon kitab İqbali Türki Xalq Nağolon kitab ki Paris Vsevoloviç Milleri hestişe bər o Rusi İqbali avış tərcümə karda və Türki zaban. Və Türki mədəniyyətiş komagatiş karda. Hürmətiş nüşümda ام شما حرمتی عکس تاثیره شما چکنه بدواتشان که ایران دا اما جوگ باکامان پول چوکامان به ایران دا بیتر کن شما سیاستچی وطن تلویزیون دا bu قاقاوزون bu یاکوتون bu جوگون hansı ki Qarabağ muharebe da avın nebin toloş be deşme ivrada şema toluşu biçi şehit kardeşon toluşu biçi kar kardeşon toluşu ziyalım biçi maf kardeşon o toloş ki Azerbaycan devleti vatandaşı şema işte vatandaş dışta vatandaşı biçi be cangişon biçi be hiç noda toloş boş işten boşta işten harici devletin de gelip kokarda da avunam pideni biçim pideni biçi şema milyonun, milyardın yardım kardeşim bak Gagavuzun, bak Kırım'ı, bak Uygur'un, bak Çovra'da şey Türk'ün, şema yardım kardeşim, hatta bak Türk nöbiyakasyon jogu, mektebin düttaşın Afrika'da, mektebin düttaşın Yugoslavya'da, Pakistan'da mektep düttaşın, çe mektebde bu toluşan bu düttaşın.
و تولشی معلمان نای و تولشی بالون درس بدن و همه ایگل vatandaşımın چی ایگل devleti vatandaşımın مگر تولش اونی ویندنی مگر تولش اونی ویندنی که شما داخلا ایدئولوژی olarak و تولشی nifret kardeşon و پیدانه که و تولشی genocide kardeşon تو ایمی ویندمون تولشی دیون چکنه تیلی kardeşon Çoklar rayonlarda bir yakasın çıkına ba toloş vardaşın ayı babun kodu daşın ba toloşi ko imkan dodanışın ayı ko bakı toloşun 5'ten şeyden ba hariç ama çoğu rayonlarda vardaşın terkon çı rayonun maktabun rahbariyeti de çiçisi avuni hemen nodaşın ayı ki avun ko bakı Ujak toluşan işte vatandaş yani. Kompa da var toluşu, da toluş kobu kayın. Az çıkın, ben bütün dönüyor toluşu müracaat kırdım. Umburi çama ibumoni vakti. Umburi çama sapoyaştı vakti. Çı bayrağı jinton, çı toluşu bayrağı jinton. Ama و به ای بگویمون اشتا زیالون اشتا عالمون و تا فکرون قبول بکمون دوان ای ورده تولشی حقون و داما به جنگ بکمون اونبوری چما هیچ جیبونی چما جنگ چما سخانونین چما فعالیتونین اما ده بیناخا تشکیلاتون ده بیناخا عالمی به محکم کو بکمون Umudum hastı ki dani toluşumani mastan o cümleden İran'da jiya çama toluşon çama ziyalon işte sado bekanan İran'ı parlamentada biya toluşi deputaton toluşi fraksiyo izvon az başıma müracaat kardam işte sado bekanan Azerbaycan'da چه تولشی ملتی کو اگه آدمون که سچی جوگو بیان وجدانشونه آذربایجان حکومتی اوانشون وجدان داشته و ملی مجلس و پارلمان اون تولشی تمثیل کردن ازنین اون حکومتی تمثیل کردن چه آذربایجان فاشیست حکومتی تمثیل کردن işte ملتی نه اون مانگورتین Çavun sadu beşteni multikültüralizm yaratmışsın karda, nevyaşayışın yaratmış karda. Azerbaycan'da multikültüralizm iste, nevi 6% Türküşün karda ki nevştaşını Azerbaycan'ı halk Türküşün nevşta. Aslında hiç 5% anni. 2 milyon toloş, 2 milyon tat, 2 milyon lazgi. Onun همه به ایورده حالا جوگلا ملت و وطنیم کردم وطنیم 2 میلیون کرد اون به ایورده بس ترکانسا و یا آذربایجان رسپلیکا چون سای etnoside به خالقم karşı اونم وطنم umru şama ibimani vakti işte alim mevzuğa müdafaa bakanan şama ey müdafaa bakışın iştani müdafaa bakışın işte hakkın müdafaa bakışın toluşi hakkın müdafaa bakışın toluşi tarihi müdafaa bakışın tarihi toluş mevhe benavişti زین و مکاسم با من تاریخ نوشته ازنین شما قدیما تاریخی اما اشتن زندمون ساق بنان تشکر کردم باشوا بجی تولش بودم بجی تولشی بنی اقبال ابیلوی فرزندون ساق بنان به تولش مقام مختار ریسپوبلیکا سروزیر علی آقایوی تشکر کردم سلامت ببنن عزیز اویندون به من داستک بیرو بچمه یوتیوب کانالی ابونه یعنی سابسکرایب ببنن اشته شرح یعنی تکلیفون ببغاندن به من جو هیستده ایرانی فومن شهری کو به میسم فریدی و همه چه تولشون سیاسی تاریخی کو صحبت کرده ده دعوت کردم تماشا بکنن
پیلخدا نومینه. سلام وام شما خدمت بینندگان محترم شبکه تالش اینترنشنال. اما در برنامه گذشته جریان‌های سیاسی تالش شمالی مورد ارزیابی قرار داد و آن برنامه هم قراره که جریانات سیاسی تالش جنوبی تحلیل بکنم. بعد از عهدنامه ترکمانچای که دو تالش از ینده جدا بینه و در واقع تالش شمالی از ایران جدا و سرنوشت متفاوتیشون پیدا کرده، تالش جنوبی و تالش شمالی. تالش شمالی در ترکیب روسیه به زندگی اشتنشن ادامه دوشه و تا عصر حاضر هم که به عنوان یکی از مناطق آذربایجان شناخته بود. اما تالش جنوبی از 200 سال گذشته تا الان زندگی تاریخی چشن در کنار ایران و حکومت‌های ایرانی بود. دقیقا جریان سیاسی و نظامی مهمی که تالشون در تاریخ معاصر ایران ایکو تأثیر داشته ایل مشروطه و ایل نهضت جنگل. در نهضت مشروطه تالشه از طریق کسانی مثل سید اشرف کرگان رودی، ملا عزیز شریعت مدار، انوشیروان بیک کبود مهری و افراد دیگری با هم جریان آشنا بینند. یکی از نشانه های مهم مشروطه خواهی تالشون مخالفت شوشون با ملاکین و خانات منطقه بود. پس از اینکه مظفرالدین شاه قانون مشروطه امضا کرده، اشتن به فاصله کمی از اون امضا مرد و حکومت چه زوه محمد علی شاه دست رسد. هم با مشروطه مخالفت کرده شد و یک جریان خیلی سفت و سختی علیه مشروطه را تا وادو شد که منجر به بمباران مجلس و مشروطه اول عملا از دست شد. در تالش یکی از کسانی که مخالف مشروطه یا نصرت الله خان سردار امجد با که تالشون این هم مخالفت کرده و ای به تالش را ندوشنه. در تلاش هایی هم که انجام دوشه با سردار افغم همکاری کرده شه و خواستش وارد تالش بود که باز هم تالشون نیشته و انتیکو مشروطه تالش در واقع با موفقیتش در مسیرش ادامه دوه. یکی از فعالیت های مهمی که تالش انجام دوه مشروطه خواهان تالش در واقع انجام دوشنن همکاری و اتحاد با کمیته ستار رشت و که همکاری و اتحاد نتیجه‌ای که داشته شد مانع از اون با که شهر رشت به دست مستبدون دلکه. اما از کارهای دیگر مشروطه خواهان تالش تأسیس انجمن در ولایات مختلف تالش و که در کرگانرود، در آلالان، در موصله و شفت و دیگر جانگو انجمنه ایجاد بینه و تالشون خواسته اهداف مشروطه خواهی اشتنشنی از طریق پیگیری بکردن. دومین جریان سیاسی که تالش شدیدگو نقش دارین نهضت جنگل و به رهبری میرزا کوچکخان جنگلی. نهضت در سال 1294 وارد عرصه مبارزه و تا سال 1300 هم ادامه پیدا کرده شد. نقشی که تالشه در نهضت داریم بسیار مهمه. تالش های گیل آلیان به رهبری حسن خان آلیانی در نهضت حضور بسیار فعالشون داشتن. علاوه بر چه حسن خان آلیانی که کسی که رئیس ایلا مردم ایل اشتنشنی به عنوان نیروی نظامی در اختیار نهضت جنگل قرار دوشه و به مدت 7 سال در کنار میرزا جریانش رهبری کرده. یکی از نقش‌های مهمی که حسن خان آلیانی به خصوص بعد از جدایی حاج احمد کسمایی از نهضت جنگلداری تأمین مالی نهضت که بیشتر به وسیله دامداران ایل آلیان از دیگر نقش‌های ایل آلیان، حسن خان آلیانی و مردم تالش آلیان استقرار نیروهای جنگل در جنگل‌ها و کوههای منطقه تالش آلیان بود که به مدت تقریباً 7 سال نهضت جنگل در جنگل‌ها و کوههای آلیان مستقر و آن منطقه به عنوان یکی از مناطق مهم جنگی شناخته بیم. اما موضوع مهمی که وجود داره حسن خان آلیانی از جمله رهبرانی است که
در منابع خیلی کمتر درباره چه صحبت کردن و نقش چچنی خیلی کمترشون بیان کردن و از طرفی هم نقش خود آلیانیون و تالشون در نهضت هم خیلی کمترشون باستاب دو در منابعی که مورخان نهضت جنگلشون نوشتن و در طول 7 سال مجاهدات زیادیشون کرده. مناطق تالش نشین به خصوص فومن از مناطقی است اینا که در طول 7 سال بیشتر جنگ هایی که مجاهدان جنگل با دشمنان اشتن دارین در آن منطقه اتفاق لکن. در برنامه‌ای که درباره جریان‌های سیاسی در تالش صحبت کرده مونه هم نشون ده که در 2 قرن گذشته تلاش‌های زیادی انجام داشتن برای بهبود جایگاه اشتن و کشوری که چدید از زندگی دیدینه. اما در برنامه‌های بعدی هم سعی کردم که به صورت جدا و تخصصی درباره هر یک از جریاناتی که درباره جوان به صورت مختصر صحبت کردم نه مطالبی شما خدمت عرض بکنم. از این که به اون برنامه توجه کردن تشکر کردم. شما به خدا سپارم. من میثم فریدی سپاس بودم. گیرامی همزبانان امروزنه واژنیا به باخشده چمه همکو بشمن و گلای ویدیو رپورتاجش خوزو کرده که دعوت کردم تماشا بکنن. Röşənə xanım, bugünkü məhkəmə prosesi haqqında nə deyə bilərsiniz? Bugün İqbal Əbdülovun müdafiə tərəfi şikayət vermişdir. Beşəxanın müstəqilliyi 24 il tarixli qərarından, qərara əsasən İqbalın yəni vəkillər istisna olmaqla digər şəxslərlə görüşünə və telefon danışıqlarına qadağa qoyulub. Müdafiə tərəfi hesab edir ki, bu qərar tamamilə əsassız və qanunsuzdur və bununla bağlı biz Səbail rayon məhkəməsinə şikayət ərizəsi verdik və Səbail rayon məhkəməsi bugün şikayətə baxdı və ərizəmiz təmin edilməlidir. Növbəti addım isə həmin yəni qərardan Səbail rayon məhkəməsinin qərarının apellyasiya şikayəti veriləcək. Apellyasiya. Yəqin ki, gələn həftə üçün o da olacaq. Düşünürəm ki, növbəti həftədə təyin olacaq. Çox sağ olun, təşəkkür edirik. خوزا تولشون توسا آن لحظه دمه با ایجو بگو و تشکر کردم شمانی آسپاردم با یولا خدو حافظ.